ہک جوان چکوری کوں کوہندے پن، ٻہوں ہی زبردست۔ تقریباً کتنا وزن کڈھسی؟ 1.5 کلو والا ویسی۔ ہاں جی، مچھیاں سٹائل چیک کرو۔ ہیں، آخری ہیں گودا، آخری ہیں۔ ولا ہک دفعہ میں۔ A few moments later. السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینا سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال۔ یار، اڳوں چھوہر ٻیٹھن، میں چھوہریں کوں تہاکوں ݙکھیندا انشاءاللہ چیک۔ خدا۔ ارے مجھے چکر آنے لگ گئے اب۔ دیکھے میرا منگیا کرا نا۔ اے میری سائیکل نے، میں سائیکل تے چڑھ کے چینل بݨائی۔ ہاں، چینل بݨائی۔ اے مویا کیندی مندریاں پسند کرنا؟ اپݨے ݙا دی یا فیمیل ہن، میل ہن؟ ہیں؟ فیمیل کیوں جو کرنا ٻیٹھے؟ اے جوان ݙیکھ، ݙکھیندا پیا ݙیکھ۔ میں تے ݙکھیندا پیا، میں چلیندا پیا ݙیکھ۔ اے ݙیکھ چلیندا پیا شہزاد، اے نا، تیرے ناں ہے؟ دلاور عباس ہے۔ واہ، خدا تیکوں سیل کرے، توں لڳدا تاں ممی ٹونکی ٻال ہے، ہیں؟ میں کیا لڳدا؟ توں ممی ٹونکی ٻال لڳدا ہے۔ اچھا، تے امید کرینا اڄ والا ولاگ ساݙا اگر چنڳا لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ اے جوان ݙیکھ کجھ مدرسے تے آ ڳن۔ تے کتنا کون ہے وے؟ اختر ہے میݙے نال۔ اے کل جوان، اے ماشاءاللہ جوان آیا ودے ݙیکھ، اے مندریاں پسند کریندا ٻیٹھے، وے مرے پسند دی کر۔ کیا بات ہے، ہادی دی ہیں۔ اختراں ہیں، تباہ تھی۔ ہلا، جوان دیاں مچھیاں سٹائل چیک کرو۔ ہیں، آخری ہیں گودا، آخری ہیں۔ ولا ہک دفعہ میں پھیریاں۔ ایکوں ݙیکھ، ایکوں ݙیکھ۔ ہیں، ولا مزید، مزید۔ تیݙی خیر ہو جوان، ہاں، آخری ہیں۔ اے سا آکھ، توں آکھ ساݙے چینل کوں سبسکرائب کرو، ایندے چینل کوں سبسکرائب کرو۔ آکھ تاں۔ توں آکھ ساݙے ایندے چینل کوں سبسکرائب کرو۔ چینل کوں سبسکرائب کرو ایندے کوں۔ چینل کوں سبسکرائب کرو۔ چینل کو سبسکرائب کریں یار۔ کیا کریں؟ چینل کو سبسکرائب کرو۔ ابھی مزہ آئے گا۔ ہاں، اڄ والی ویڈیو انشاءاللہ بہت زبردست تھیوݨ والی ہے۔ میں ہݨ نماز پڑھدا، نماز پڑھ کے مسجد کولوں آیا وداں تے ولاگ تے ونڄ کے ٹبی ویسوں انشاءاللہ۔ میں تہاکوں ماحول ویو چیک کرویساں۔ امید کرینا اڄ والا ولاگ لڳسی انشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینا سارے ٹھیک ٹھاک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ کل میں ولاگ بݨایا ہئی، کجھ اینڈ کر ݙتا ہئی، وت نویں تہاݙے نال اڄ ݙوجھے ولاگ نال آندے پئے ہیں۔ کل جھڑ ہئی وت۔ کر میرے کو، میرے کو جانتا نہیں ہے۔ مینہہ لہہ ڳیا ساݙے کول، بارش لتھی ہے، بہت زیادہ لتھی ہے، تھوڑی نہیں لتھی۔ تے ہلکا ہلکا ہنگامہ وی آیا ہے ساݙے کولوں، توڑ دی اللہ رحمت کرے، لیکن بس دعا کرو پکے فصل ہن، اللہ رحمت کرے، حالات ایہو جہے بݨے کھڑن، باقی اللہ خیر کرے۔ موسم ہݨ تے ٹھیک ہے، رات بارش وی آئی، ہلکا نیناواں کافی آئے، ہائے آیا، آیا بہت چھوٹا چھوٹا لیکن ہئی ہلکا ہلکا۔ تے میں ایں ٹائم اے چاتی وینا کوئی سبزی رہی پئے، کدو تے کوئی توریاں تے بھینڈے تے ولا کیا سݙیندے سے۔ ماشاءاللہ، ݙیکھ سبزی چ میں آیا وداں۔ ارے مجھے چکر آنے لگ گئے اب۔ تو سبزی جیڑھے رہی ہمی ویڈیو میں اتھاں لنک لیساں، او تساں ݙیکھ گھنسو میں کیویں ایندی کاشت کیتی ہے۔ ماشاءاللہ میری ݙیکھ سبزی تھئی پئی ہے۔ اے وتاؤں رادھے پن، اے کدو، کدو کوں بھا لڳی ݙیکھ، اے ٹنݨی سامݨے ݙیکھ، اے ٻیٹھی ہے۔ اے کھادی ویندی بھا لڳی ساری۔ اے سارے کدو رادھے پن اتھاں۔ اے سارے، اے ݙیکھ جوان اسپیشل سپرے واسطے آیا ودے۔ ایکوں اوندے اتے شاور چاڑھ کے بوتل دے اتے کیا بات ہے، دیسی لگ رہی ہے یار، پکڑوں کیا؟ سپرے سٹ کے تھوڑی جئی ہک جوان مریندا ودے ایندے اتے ݙیکھ کے جیڑھے جیڑھے ٻوٹے ہن۔ بھنڈی رہی پئے، لیکن بھنڈی ہئی پہلو لئی سے، او ڄمی کیا نہیں صحیح سے۔ اے ݙیکھ ایندے ٻوٹے ہن۔ اے کیسے دے ہن کے سر؟ کدو ہن۔ سارے کدو ہن۔ ابو ہریرہ موبائل کیتے ݙیو روندا ودے۔ موبائل لے کے ڄݨا چاہے اتھاں چوہر چاتی ٻیٹھے۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ تے ٻیا اے ݙیکھ، اے بصل نہیں پتہ نہیں یار، بصل نہیں؟ اے ݙیکھ بصل رادھے پن، ٹماٹر، وتاؤں، اے بھنڈی تیار تھئی کھڑی ہے۔ ہک ایݙو لایا ہیسے لیکن چاس دی ڄمی۔ ایویں کہاݨی ہے، دوبارہ ولا ایہو کرݨا پئے ڳیا۔ اتھاں کجھ ٹماٹر وی لائے سے، مرچاں وی لائے سے، مرچی نے ہک ݙو ٻوٹا بچا ودے۔ با ہݨ چپ، چپ، چپ کر، چپ کر۔ جوان اے روندا ودے موبائل کیتے ݙیکھ۔ چاہے کیوں روندا ودے؟ ہیں؟ موبائل چ کرے نے؟ ولا اڳ تے جیویں صورت حال ہوسی انشاءاللہ ݙکھیسوں۔ میں ایں ٹائم کیمرے کوں بند کریندا پیاں تاں کم کریندے ودے ہیں، وت کجھ دیر بعد ملسوں انشاءاللہ۔ بارش لڳ ڳئی ہے ماشاءاللہ۔ میں پہلے وی تہاکوں ݙسایا جو بارشاں موسم ہے، سارے کول بارشاں، بارشاں، ݙینہوار اچ ہک ݙو دفعہ بارش ہے ماشاءاللہ۔ دنبا ٻدھا کھڑے۔ بارش توں بعد the view check کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جوان دے کچھو کیتی پئے، ککڑ بلھائی اس، ماشاءاللہ، اٹھ 10 ٻچے نکتے ودن، اللہ ایندی محنت کوں رنگ لائے۔ باقی ماحول کوں چیک کرو۔ ماشاءاللہ، اے ہک جوان چکوری کوں کوہندے پئن، ٻہوں ہی زبردست۔ تقریباً کتنا وزن کڈھسی؟ 1.5 کلو والا ویسی۔ اے 1.5 کلو دی چکوری ہے۔ جوان اڄ بارش مارش لتھی پئی ہے، چتا کے کجھ انجوائے وی کریسن۔ تے اے ݙوجھا کار ایندی جیڑھی کھل ہے نا، اے شکار کیتے بادشاہ جیڑھے شکار کریندن نا، انہاں دے کمے آندی ہے۔ تے باقی ماشاءاللہ اتھوں the view check کرو، ٻہوں زبردست ہے۔ اے جوان ݙیکھ سریں شریں لئی پئے، اللہ ایندی محنت قبول کرے، ماشاءاللہ ٻہوں زبردست ہن پئے۔ اے ݙیکھ جوان دے وصل وغیرہ رادھے پئن۔ تے ماشاءاللہ اے جوان دا دنبا ہے۔ دنبا میں ہک ویڈیو چ اتھاں ہی ݙسایا ہئی، اے دنبا تقریباً میرے خیال طور 85,000 روپے دا گھن کے آئن۔ اگر اے قربانی دے ٹائم کوں کہیں گھنݨا ہووے تاں لازمی کمنٹ اچ رابطہ کریسو، اے پھر سیل ہے پیا انشاءاللہ۔ ٻہوں مناسب قیمت اچ ملسی۔ میرے کوں تاں ناں صحیح سی نہیں آندا کھڑا، کیونکہ اساں جٹ بندے دیہاتی ہیں۔ باقی اے سامݨے شتوت رادھا کھڑے۔ باقی ہݨ گھر والے سائیڈ تے ڄلدے پئے، اتھاں ونڄ کے انشاءاللہ میں ملساں۔ باقی اللہ خیر کرے، اڄ والا ولاگ بس اینڈ کریندے پئے ہیں۔ اگر چنڳا لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ ول ملسوں نویں ولاگ نال، ایں ٹائم کریندے پئے ہیں۔